Ku tu axivî û silav dike û dest pê dike û te record nekirî, te nesawir kirî. Her du. Ey çarê carek ku dî de şûlekî dike, vîdeoyeke dî çêke. Dikanê ka çi tiştê masiya heye û te xwe pey dikeyn bû girtina hîta. Te bi çi tişt? Ka çi tiştek ka kî vene çi tiştê masiya tu zanî? Min jî yekê geh bêne ez şerazaya masiya. Masiya. هي تصير عيديسة Ya çi? Ya ma ya hîta. Zira dikanê wê germê em çû me sed kîlo sa dûr zivrî dimekê me got negot me negot xwe te pisyar ke me pisyarî got li vêrê nîne. Erê dikana duwê vêre nebe em naçin masê. Ne çi dikanê dîn heman bêje. Hadi bi xwe vê be çünkü eve bêxiyê kuşuk çi te binê axê yani gere dîr çîtin. Ne şuk bu derziyê şukê. Ew roja preş bît bijeyê ku min hêlê eve mobayla xwe bidan teze sarê û bîte DJ min ku dengî destrana xwe. Şîreta min we berê em çina masiya tu ji logoya xwe bide. Hemî gava zikê xwe nehêline birsî zatî bixwe paşê ki her namasiya çimku em fêlîne her me çine girtî. Em çi bigirînî loga xwe bîne be. He me dilînê me bere ku masiyê bigirînî dihere eve vê mêşê. Dixira nexweştir e ku mirov masiya digirî diçî seke pireh xwe ve tu jiyê li wêrê mane tu min bînî. Tu jiyê li wêrê xirê masiya digirin. û her çi bêjî ji te veşkengî were tu li vêrê dibê te te ve 10 deqe 20 deqe seke satla du sê masiyekî girtîn û ez saeta dimînin 4 saeta 5 saeta. Dê cemaet wel cewî hat tu bêjî tu mirov neşid masiya bigirî ta seke ewro. Hûn xwe mal masya jî şansnîna mala te. Ne em girî ne ku di roja çin girîn jî ne ewr têlî çin bigirîn. Ez ê xwe girî ne ku xwe baran jî bê di yek ya qewî nebî di her çî peşinkê kulava xwe se zivrînî û di çin girî. Û axîran zatet. Bes niza bû çi bû min pitat nekirine bû te hem pitat kirine. Min nebûne sê deqa min xalî kir. Ez ê nizanim dê çawa girim. Ez ê nizanim dê çawa The next day. ما dê çîne masiyan tabane ke. Min ewilî ku temrîn okê. Aha. Doşta kurave no. Ya zira pêlav ber te diçe tin sakê sakê. Were do. Bu me lê nede. Te biçin bu tiştet xwe bînîn. Paşîna masya çimku yê me vlog nîvî kir baran. Tebrîke de tijî kir. Lehazke bigire. Nüge şiliya matın ez cê behrê berê me. Em dilî geçina masya û xebîrê masya diger me diya ku dibînî di çenda girî çenda nagirî. Da biçîne zozana û zozan çend sareye serbara lawo zozan çend sare. Ev çend bû ew du roj me çêkir me vlogek dî nîvî kir. Me vlogek dî nîvî kir paşînke baran hat ama me şişîne me vlogek biçek. Ceyê xweş e. Avê daristane. Çine. Diya ku bilaxir av bû ya heşik bû. Heta vêre av bû. Valla. Erê. Ya heşik bi xwe çêre. Da biçîne zozan. Müşkila ji xwe re mezintir. Ez melevaniya nizanim ya. Çima vêre se behrê. Her roj carekê mirê jî dê bêjim wane qeder bû. Kuro qedera çi bû dê neçe se behra. Hop tirsa. Çene xweşa xulêdeng. Beca hîtek bête. Cemaat çêkirina masya ez reqem êkim reqem êk. Yani bu va tişta çêkin. دکتور مجیدی همی هم نبوی کنه دکتور مجید ماسیا همی تشتت ماسیا دیگر هم دی افریقا ویب کارینیم هه اینی بجا ماسیا که کیلو کفته باشه على اساس. آره. اما چه لحظات اینا ماسیا از نمیگن هوای دیگه تا برند تو چرا ماسیا نگیری دیاره؟ چام نگرفتم متوجه تو چرا دیگه چند گرفتم. آهای گنده. نه کوی بری چند گرفتم. تا چی گرفتن؟ نه والله من نگرفتم بر جماعت گرفتم. او البته گرفت. من او پی به. اوه 3 متر هات. تو 2 متری او دونی به. بس اگر جماعت که فرق او 2 متر و 10 اسم 107. غادي مع علماء. خود ساکت جه جه او ماسی دل گیری دس سفینه گیری آنده ماسی گیری بزار. یه باچ با بنانج شیدا. دیاکو از نشاد دادم کاتو بگیره تو شوله مب کرده شوله تگم باشه. بزن. حالا این ها. قضیه کرد گلمات زانه. داری که سفینه ها. مگه نیوا بحره. هوای بودی. زانی تو چه چم که؟ چی؟ ششمام کشی؟ هدی؟ خدا اگه از ما چت مثلا میشه خود عالم سرسریته. خدا از کف مدوا به دست میری. والله اسم لبانیانه زانم. اسم لبانت زانم. خدا ما خلاص. مشکل نینه. بلا باجی صور که لقد رومانسی است یک درخی. تایتانیک. باش 200 ران دونی نسد. باشه که ما چه گفتونه خارو. باشه بیا. تو بچه ماسیا نگیری ولک؟ کس کیلو گه؟ والله. نظرت مش کس يعني از دیر نابینم يعني معناه اول از ماسیا تا ودا نابینم و دی چه آبی هات من ماسیا بس سه موبایل و هوا چه یا بری و مای. Are you good, bro? Yeah. حالا دبین نداره نمونه از بوا مسئله بیشم بوچی اوه میگرتی و اینستای درس هبم تو خود گاه خوب ده و اینستای درس هبم کرد تو فولو هم کرد اینستای ده دزانی بوچی ام همی گوه تینا ماسیا چون کو هکو بیتا هطاف اوه اوه مشجوره ندیدی ها یعنی کم کم ازبعی که سرک یا بوی هطاف بجا اف ساله 5 6 ازبع سرک هطاف یعنی سگه داره یه زرب و نشتید کردستان لات یعنی گلکی ما ببیشن و چند سال ولنات یعنی بیت هطاف ام خانی و نامینه بره اما سه بیت ام کلین بره یعنی خراب پتر یا بس 34 بس گرماویر نشتی یا دفعه گرماویر مرنه چون که سکی هطاف چند نزیکه اونو که مسترک بود و تبدیل بود چند نزیکه. خراب دیتر و بایر شد که مروفی ویروس اکو صاحب حیات مروفی دا و ساعت که هم آخری و کابرای نصور کریه باشه تا چه کر او چیه تو تکی دی بیجه لحیم تو تکی دیال کامیره دیا که چند با ام آخفتی ملختت کرده. 1 ساعت. 1 ساعت. 1 ساعت قصد کن تصویر نکن. اوه چه؟ امرت نمینه. گروه تش نگی مچه لگی. و مشکله جوه ماسیه بگیرید خود ده ما تاوه داوه. گروه خودت تش نگی. والله والله اوش کنگی وره آخوین بو کامیره تتش نگرد او خود اوی کرد. Rastî? Xwedê. Bilaksa girtî ma. Were serka aqilî. Xul ya berî vekirî bin behrê bêt me masya girtî. Bugün min tiştekî girtî namosî. Te berekî girtî. Ya ku heke wedît şûka ma berekî ve binê behrê. O dihûke he. Awsa lextê hêdî. Wisa dibêjî qesa bêjî. Peter hîta hît. Kora çi hîta bere ber. Ji eşqira xuşti seke her dikî teyet pişme li wêro heko diyartiye. Ya şuva ve me masiye girtû se sed kire me nizayî tevî bû me berekî girtî. Very down, very down. You are bad boy. Seke seke. Aha ve ket bitavê da. Aha ve. Uuu. Uuu. ودي ورقة. كل ما رينا خيري رينا خيري والله دي شرم زوربي بس تبتني ملفون يصني يعني برسوراني تو اتو بتنيات بتنيا ملواني ازاني من بتنيا ملواني دزان. يعني دزانم باديني انا دزان. بالكو تو باديني بابا سوراني اكو ماشي كاكا چوني باشي چای باشی. حالو حالته. او امرو زور گرمزاني هیرو گله گله گله. ما چی بيجم تو دیوه بيجي وره گل گاوا تمشکیل کرد بهت مرو حل کرد. باشه ما که داف من ها اولی تا آسه که به جا من گوتی بلکه تا حیتا گرد بید بس ده یعنی چه حلا چه نیلا خاطرات شو که خسارت یعنی تا قیران تا امی درسی تا کرد من درسی نمایه. چی نه ده بوتا پنج درسی هست. نه اگه دیجن دی چه بید؟ ده چه بید؟ سفرامه دمایی کاد پشتی اوی اوه هیل طابه دا و اوه خراب بو اوه جی شو درزیه کرده اوه جی چلی هات؟ اوه نوشور نوشور کتن اوه جی اوه جی شکست يعني جمعة نبيجن وماسي نگرتن و چش ماسي نزانن ها سری لعبت بیجمه تشت خراب بود و خبیر و شارزای مجی گوتی هوایت بلکه دنگ مجی لونو سمعه ببرین سمعه میکروفونش ببرین چه مسجل لا لا ما اكترين اخوري بين چک على اساس خو سر ولده سیدای پتری سیدای دیاکوی سیدای مرگیبی خبیر ما تکنولوژی و گوتی هوا گل اگه اما چتیت خوراکن و اما مینه دیبی بی نخوره چو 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 Hey! Saray ending. Kom, kom, kom. Haydi size tersi. Hey, but how do you think? Hey. Go bas beja çekir çekir. چه زمانی که بیجم؟ اوی چی کرد که صاحب چک دیپی؟ کا بینه تا چی نشده که بس کری بینه. خدا باله ده. اف کره اینا در صاحب چی کاتانی کرو تو چند کردی اوه صد صد کرده یعنی ساعت ترسید. اوی کلخید بینی؟ بیا با ساج بی ترسی با اف کلخه صاحب چی ترسی. امریکا چه تشتی ما چه نابید نما ماسی گرفته نما جایی که خوش دی پری نخوره آه نافیه ویدیه او لخت استرانا کردی عینه بلا ابینا یا صوابو مخدان که مزم بو عینه یا صور کرد ها نکه دیچنه والی بالی که شو کسیش با ندیار بره بید گوتی ماسه نین اما همچنه والی بالی همچنه والی بالی چد که؟ چه ماسیش نه چه بون؟ بس که؟ افلوکه بس بید؟ You give up. We give up. هاي كنت بيجي never give up بس دراوة اما give up وخلاص شو باي.